كنت علي رابسك وي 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 قلبي كراعة ليس ويا يوغا. kulan wacan oo wanaagsan daawadayaal meel kasta joogtaan aad kaga sugan tihiin daafaha caalamka waa telefishinka caalamiga ee Sam News TV studiyihiisa dhexe uu ku leeyahay magaalada Hargeysa oo barnaamijkii kaftanka Sam News TV-na uu si toosa idinkaga imanayo isla markaana waqti xaadirkan halkan soo fadhiisanay annagoo maalinba maalinta ka dambeysa idin soo gudbina wax cusub oo indhihiina soo jiita toddobaadkii hore iyo toddobaadyadii hore iyo bilihii hore inu soo dhaafnayba barnaamijka waxaad ku soo daawateen su-aalo kala duwan isla markaana idin xiise geliyey bal haddaba maanta maxaanu idin haynaa maxay tahay su-aashu waxaanu idin haynaa su-aasha aada iyo aada u qaaliya runtii ah isla markaasna su-aashaasoo ah saddex laysu kaabalbar dhigayo hooyada caruurta iyo xaaska dee kulli rag iyo dumarba way daawanayaan barnaamijka laakiin xaasku waa ninka gabadhiisa dee gabadhiina xaajigeedun bay noqonaysaa dee amaba xaaski waa caadi dee ninkuba xaas uu noqon karaa haddii saddexdaa mid lagu dhahdo qaada keebad qaadan lahayd ma xaaska ma hooyada mise caruurta runtii mar walba hooyadu waa halka ay reerku ka yimaado ee reerku ka bilaabmo hooyo mar walba wax laga tegi kara maaha wax la ilaabi karana maaha waan ku faraxsanahay dadweynihii reer Hargeysa ee aan mikrofoon kala dhex tagnay isla markaasna sidaa kala duwan su-aasha uga soo jawaabay ee rayigooda uga soo dhiibtay qaar badan baa waxay yidhaahdeen hooyada ayaanu dooranay runtii sagal ahaan aad baan faraxsanahay waanan ku faraxsanahay sida wanaagsan ee ay dadku hooyadoodu ku faraxsan yihiin laakiin qaar baa waxay yidhaahdeen de hooyadii wayna soo korisay oo in badan bay dee waqtigeedii baa iyada dhacay laakiin waxaan u baahanahay wax cusubaan la jaanqaadno de xaas baan u baahanahay xaaskii mar haddii la keenana de caruurtu way imanaysaa marka daawadayaashada qadarintii qiimaha naga mudan oo annagoo ku faraxsan mar walba sida wanaagsan ee aad noola socotaan ee barnaamijkan aad ugu xidhan tihiin waxaan idin leenahay mar kale iyo mikrofoonkii iyo dadweynihii reer Hargeysa oo su-aashii ka jawaabaya nala daawada waa hagaag waa sagal guure iyo telefishinkii caalamiga ah ee Sam News TV oo si toosa u yimi bartamaha magaalada Hargeysa isla markaasna idin diyaarinaya barnaamijkii kaftanka Sam News TV waad aragtaan dadweynihii ku noolaa ama shicibkii reer Hargeysa ayaa dhinacyadeeda taagan aan ku soo dhaweeyay qaar ka mid a mikrofoonka waan kuku soo dhaweynayaa barnaamijka kaftanka Sam News TV ka baxa adigoo magacaa ku bilaabaya su-aal ayaan ku weydiin doonaa waxaad noo sheegtaa saddex mid haddii lagu dhaho waxaad noo sheegtaa haddii lagu dhahdo saddex mid dooro hooyada xaaskaaga iyo caruurtaada keebaad dooran lahayd macnaha kaa la-aantii keebaad joogi karta anigu aniga horta magacaygu yahay iskariye cabdisalaam kuleed oo ka mid a bulshada ku dhaqan magaalada Hargeysa su-aashaad weydiisay haddaan jawaabteeda isku dayo horta saddexduba waa lagama maarmaan weeyaan saddexduba waa jiidhkeenna weeyaan laakiin anigu waxaan dooran lahaa la-aanteed maxaad i tidhi waa hooyada iyo xaaskaaga iyo caruurta macnaha haddii xaas iyo caruur iyo hooye laysu kaasoo dorbatay keebad qaadan lahayd anigu hooyadii baan qaadan lahay aadaan u jeclahay boqolkiiba boqol waan kugu soo dhaweynayaa barnaamijka kaftanka Sam News TV ka baxa adigoo magacaa ku bilaabaya su-aal ayaan ku weydiin doonaa waxaad noo sheegtaa haddii lagu dhaho saddex mid dooro hooyo iyo xaaska iyo caruurta keebaad dooran lahayd hooyadii hooyo waad haysataa iminka soo maaha xaas iyo caruurna waad u baahan tahay marka dee noloshu waxay ku dhisan tahay waxyaaba badan oo noocaa ka mid a marka haddii lagu dhaho bal miduu saddexdaa qaad eeg waa lagama maarmaan saddexdiiba hooyadii xaaskana ku hegsan lahad mar labaad baad ku celisay laakiin xaas lama ogola waa marka hooyin baad doortay ma hooyadayd walaamaan meeshiisa hooyaday waxa ii qabata ma xaaska imu qabantay oo qof aan sabran maasha allah waad mahadsantahay waan kugu soo dhaweynayaa barnaamijka kaftanka Sam News TV su-aal ayaan ku weydiinaynaa haddii lagu dhahdo saddex mid dooro saddexdaasoo kale ah xaaska caruurta iyo hooyada keebaa dooran lahay wallaahi ni run ahaantii horta aad iyo aad baad u mahadsantahay balse waxa weyn haddaad su-aashii weydiisay waxaan kala dooran lahaa anigu hooyadii baan dooran lahaa inkastoona xaaskana ka maarmayn xaaskii kama maarmay sida waa la og yahay ubadkii lagama maarmayo hooyadii lagama maarmayo laakiin haddii labadiiba isku darto waa maya laakiin hal mid doora baa lagu wallaahi wiira aadiguna aad iyo aad baad mahadsantay waxaan jeclaan lahaa inaan gabadhana kulligi kama maarmay horta anuga iyo ciyaalkaba kama maarmayso taa waa la ogyahay laakiin hooyadii baad qaadatay maa anigu hooyadii baan qaatay aad iyo aad baad nama mahadsantay qorxay waan kugu soo dhaweynayaa barnaamijka kaftanka Sam News TV ka baxa adigoo magacaa ku bilaabaya
سؤال يوم كويدينينا هدي اللي قرر صدح من الدورة هو يدا يحاسك يعرورتا كيف الدورة ما والله سؤال شاسي مركا عندي حق ديني رو يهيغو يو مركا عيا حق أم دي دقان هامبا سوال دي وروي حكي سوشي دي موقتي لأنا ورط مركا قرر صوحا قادل له هو يدي رنتي سوال يوال يو دين تي باكولي هو وحي چندو كتشرتا عقا هو يدالة وحوي يور مالر وحوي دبارة ناس is under your مدرسة فيت أي الدين تي هذا سلاح كله مركا إن مركا لبعضنا ده لبعض كلامنا يجا كله دوا بارو وسكوا سمين وده هو دوا برودكشن كبير كنيسة ده المرة المية كورة شيء كا يجا كوي سمين وده مر لبعض كله لكن وين كوي حوي وحوي وين حتى لو قيل هذا صدح من داره وحاس كاجا عرور هذا يهو يدا كل ما تجاني بنو ملينا يا حاس يا عروره لكن هذه صدح على سوكا صبر بردي لك هي بتقدم بسم الله الرحمن الرحيم أرتم الله يقول حيث أنا حسن أنا ما أعرف صراف كنت وسؤال ضف عن لكن ده واحد دورون لها هو يدو أن عند الناس ما تشرين بدون كنت كنور هو يدو دورون لها رنتي هذا قيمة بدر هو يدي لقى ما مر ماي عرورتي لقى ما مر ماي حاس كي لقى ما مر ماي ما حل هذا إنه الله شيء ده مركز سن تقدني زني و كل سؤال ورنت إسك الشيء كوي هذا حقيقة الشيء لكن ده سبب كل عبنا ها تعديل سنو عروري هو يدو دورنا حقيقة دي أدبك ومتعلم ما سترى واحد ما شكتها سؤال ينكو يدين إن هدي صدح من اللي هذا دورة حاس كاغا إيهو يدا يعرور تكيبا دورة إن ما عليكو عبد الكريم محمد سلبان أدنو ما سنتي سبني سعدان سؤال سكوت دايو سؤال سعدان سكوت دايو شو جوابت هذا ورطا حاس يعرور من هيري ضد مرلبات من هيري لكن هو يدي مرلبات من هيري وحان خوان دورني هو يدي من دورنا ديك هل فرصت بالغسي وحاس كي عروتي هو يساي سوبر بريال هو يبا هل فرصت بيد ده هاي دومر بي كودا شاي مركا لبدي كلام كبح با ها هو ينتظر لنا كبح با وكو بس ودوين يا برامش كفتا كسم يستيفي كبحا اديقو امك عاكو بلابا يوحا نوشيكتا حدين لغو دوا صدح مي دورو حاس كي عروتي يهو يدا كيبا دورا والغو يقانا ولالو بسم الله الرحمن الرحيم أعوذ بالله من الشيطان الرجيم أنا قاعد على عبد الرحمن حسن إذا عفاله أنا قرن بالليل أنا سنبل بالليل نور بعد ما يرى لي مكاني بدل هاي إمك ولا على هو رسول الله مولان لكن حاسس كي إمك على نقطة شقوني كي من نقطة كنت أنا كوش شيء بين كوش شيء ما هي لبي أصلا سنة بس بعد ذلك قال لي وين بكم صار صباح إنسان سير بالله بالله يقول فداون أي قصة وقصة على هاي أنا ما قلت دكان لا اسمه وقصة على الفضاء هم بين كوش شيء من قال والله مولان حاس كي من إيه قوان كولي شكون كيف عم يقدن أي حاس نقضي أنا قرر سفير سواء قادم أو والله مرة وين قادم لها ملك وين قادم أنت أنت ما قادم لي سامري واحد لي واحد لي قرر كاتي قرر كلام كاتي قوي يا أبي قرر فلو يدو بي فيرك ملك قرر ولا بس شدا ملك ملك قرر سنا ولا بس شدا أنا ما يفهم قرر سنا إجرا ويجي قادم وحاس قادم إيه غير كوا كلام اللي هو قرر كلا صعدة marka waxaan ku dhigay askaati gursi kala maagtay gooyay abuu gurfna weeydo oo gasiin kii la wii jiray san ka fasaa sabto guri guri ma amina ka galay kaba loo xagtay kan taalaan rakiban kuma ku nafeeya dibar aad ku saaray ka waan garanay laga gadooma askii oo noqday shaqooyin ku walaa wani gaay la eeg habi ama bixiye aqli yaro muuse bixin ama qadaya abla bixin mar labaad dowr salaamaya warbaahinta madaxa banaan laakiin su'aashu kullay waa iska isi أنا لكن هو ينتظر لها هو يقول والله ما هران هو يقول أنت دوك من المعدن بركة دبابة هي حاس كي واحد هو اسكت ضروري لكن واحد دور لها هو ينتظر لها ها أنا أقول مكوي رأي لي سؤال أن هو يود دورته ما شاء الله وين ولد دوننا حاس كي عروت وضبة هانت ما اسكت شو قصة ما لا وحنا و و و بس نيرس بيرا مقتين اك مركا هو يسبر بدك يو دبابة ده إذا هو بس كرب دكان ده، مركا أرت هوي إم خسارة بدو يجوا ساي هوي يكبر تابا، أنا غور أب هوي دي ما قدرني يا. مركا هو تشوغي ساي. ماي إن الله على فا واحد مركا واحد لغة ثا. هو تشوغي ساي. هو شركة إيه مسافر والله يا مير إذا أدو قاعد كمين نقوم ده ثنا الله يعلم. إن بسم الله الرحمن الرحيم مقع يقوى عبد الرزاق شام عند ر إن محي هذه هديان سكتوا شاشة دكان شوابو إن صدح صدح لا قصر هذا قلت لك الدورة ortaanu waxay xaas mali arur mali laakiin waxaan hayaa waxa weeye waa hooyadi in aanu muhiimada wax saaraya waa hooyada marka waxaan ogaanayaa
وحنا يا وهايدي هايدي مو مدان وحقة سارية مركز أساسن هايدي كتاعيري مركز وقت سكتشوا قصة يا مقرصين تسمع يا ما يدو صوب حنو هالك هذا يا ما يا والله إسكابر برضو جوا حلو قرصة ده حامد مركز قرصين ما يسمع أنا غلان ما تشوف قصة أمي لا غلان ما تشوف ما هو صح يا ما هايدي مبهر تقالية الدنيا ده ندوه يلان ما بالي ما دين با أي واقعي وين ودوقني أر مركز قرصين ما يسمع هذا أرتاح يا ماكو نيجر لكن نيده مايا مايا وانكو قصة دويني يا برامج كفتن قسم نيستيفي كبح عديقو مقعا كو بلا باية ساد سؤالي ينكو يدينينا ساد دحمد هدينو قرادة دورو هو يدا يحاسك يو عرور تكيبا دورم بسم الله الرحمن الرحمن ارتويد ارتويد كما سيدي سو دويتينا مقعا يقوى محمد ساد دحلا هدينو قرادة دورمي ديانو هو يدا دور بدلا ها سؤال كلامك ويديا قرسان ما يتسو مها وليقا ما قرسان يا شاء الله لم حد هو يدو كليا كدارتي واحا كدارتي واحا بي انا ارتبال انك الحل لقنا نتوبني اهد اليرد واحا حوك او سارا قرسي قرية واحا لكن واحا كورا تشوين انا تعب كيو هو يدي سو قلسو يدي عطاي سو قليين مركا كامر دليو كدب او قرسانو لكن واد قرسان اسمه قرسان يا شاء الله وانكو قصر دويني برامج كفتن كسمي يستيفي ادوغا مقعا كو بلابا يا سؤال ينكو ويدينينا هادين لغو يدا هادو هويو يحاسك يعرورتا حاسكو ديادك حاجي كيبو نقونا يا ما داود قفت مراتا هادين لغو رهم بدقادة كيبت قادنا يقو اللي رالي هادي قواه اد مرتا برهاك انت سواتاك مراتا اد وحويان وحاسك او داريغا قبر باتي حاجي يا عرورتي يا هويدي كيف قال الله بسم الله الرحمن الرحيم هذا بعض المحادثة ورئيسي كانت دوكو سوى دويسي سادح دا مركا يي چوكتو وحاق هذا الله هويدي معان واي هويدي واي دش واي كوريس واي قطعوت ولوش ريدا نووي يا عيائي قوي نيوان هيري لك هويا هيري مايو وبدون هيري لك هويا هيري مايو لك هويدي ما قال الله لكن يمكن سادح دي والهي سامع ها ان شاء الله وين هيا صدق ذيبه الحمد لله حاجك ما تسكت تور اسكت تور لا مرك اه والله ما اريد هذه ولا لا اسكت تور لا حدي صدق لي سوكا بربر دغو هويدا يا حاسكا يا عرورتا كيف قادم بسم الله الرحمن الرحيم مغاي ورا راول فرحان ابراهيم صدق حاس صدق لي سوكا بربر دغنا وحان دورنا يا هويدي معاندي ان سؤال كله ان ورقا غورسن ميسي سوما غورسن ميسي دا هوايو لا صديقة هاي من دورته يدي وحي كلا واقكا تمام هنا هو قرصنة هاي لا سد حرام ركلا سوق خبر بديكو تهوي دي بعيان قادنا يا وين ده يسولني فيس أكسد حتى والله سوق خبر بديكو هاي دي بعد قادنا تيجي ولا كا قرصنة إسكت شوك سو سامه ماي هو قرصنة يا تي اللي قرصة ده حمد دورو حاسك عرورته هاي ده كيف دورو بسم الله الرحمن الرحيم أدنى مقعيك بلاو مقعيك عمر وان محمد عبدي إن أنا ورتو حندور لها قبر ديدا وأنا أقول لك أن هذا المشروع الذي يجب أن يكون في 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 المشروع الذي يجب أن هو هو يدي ويسو كرسو ما شاء الله إلهي دا انت اكو خيره بس هل سؤال ينكو يديننا حاسك يا عرورتي هو يدي هدي لغرامي دورة كي دورة بسم الله الرحمن الرحيم مقا عقوة محمد عبد الله محمد وانا كله ببرنامجك دي واحد ويدي سواء ترى حاسك يا عرورتي يا هو يدي عرورت مركا وكوة بشي دي كوة يا حاسك وضر نولاني سنبو وذي تشوك تاني كوة سميك المرمى يعني حاسك عرورتي ويسكو حديني هو يدنا دينا ويكسو كرسو اي ادو صدح عميد كي قادم متك قادم الله هذا marka mooyadii meesha ka baxba leedahay haasku iska joogto wadan qaadan laha haasku ma haas balaway waa tahay waliga gursan miisa soo maamarka yaa waliga gursan miisa waliga gursan miisa adu marka diyaar garowdo ma gursanayaan adu marka diyaar garowdo ay ma gursanayaan waan kugu soo dhaweynaya barnaamijka kaftanka samee certificate baxa adiga magaca ku bilaabaya hadii lagu raahdo haaska iyo caruurta iyo hooyada haaska daadu inaan baato waa haajigin weeyaan hadii lagu mid qaada keebad qaadan lahayn مجا عايقو انا سرين عبد عمر دو هما من دورن لها
لگم آرمان ده گور کنود ده وحی الله یو قرو یو قرنیه مرکا ولی که گرسن میتونی سوما میوه گرسنیه تالس کم هیو مرکا لب دی سیب دو قایب مای مامو ده لگم آر میکرای ماما لگم آر مایو لکی ما هدایت ری ماما قاتی هدنا وای گرسنیم حین سوما نمرکا تو عادی لب دو باید صورت گلایان مرکا لب دی واتس کو قانون است حال بام کو اگلی لکی گرکه گرکه میوهای ده وای بام کو گوسو دوینیا برنامش که کفتن کا سم میستیفی هدیل لگورا هضم می داره هدیل لگورا سد حتاره حس ک عرورت هویه ده اینم با تو حس کو حاوی حاتش گیون ادم وارد دایرت های که با قلم نصب آن هویه دن قلمه وای هوی سعال بود بیسک سعال بود برشون این دستون ویسول یکیست دنیم کنار لگم ماره این تفرکا هد در رفت های وارد ده ود گرسه نیست سگان که گرسه نیست داد گوسما گرسه نیست تفرکا هد در هوا می دونی سک داره من کی هویه دی مرکا هویه لگ قلی سنی ولی هویه لگ ولی گا گرسه میسین آدیگو مگ عاقو بلا با یه هدیل لگورا دست دحمت داره حس ک عرورت هویه ده که بات دارم الله روح انت دارالله هویه دی حبس عمر عبدالله محمود آذن ون آذن چه لحاظ خنان کسرامیو هویه دی قلی من دارالله أولاد والله لا حس والله لا لكن هو يلا مهلا هو يلا والله مهوران كل هبر إن رجعت هنا ولا يا مركها هو حني غلط الداريا هو يلا كلا إلى عليه هدي اللي قرصة دحمي الدورة حاس كعرورته هو يده كيف دارنا أرتو والله هو مثور تحاس كورتو حاس إنه واللي يا مركها هو حن دور الله هو يلا يا إنك سوا وأنا هو يده قالت هاي ما الله حاس كلا جمع من كرين يا مركها هو حتيرة هو يلي ما قال الله حاس كلا مركها دور حاس كيم كايسه هو يدي نداي كل شيء ما شاء الله شوكتو تسي نو قابلنا تلا. تي واحد نو قابلنا هذي عن هوي رانكو أتكسر لا. أنا. أسك مين إيرنا مركا. تي أسك تكسمت كأنه هذي تلا يا. أرون تأسك شدني يا. هذي قوم معاكو بلا بايا. سؤال ينكو يدينا حاسك عرورتا هوي ده. هذي اللي قرطان مد قاضي الله سوخ صبر برضو كي قاضن لا. السلام عليكم ورحمة الله وبركاته. ما قاعد يروح على عثمان على عبدي. هوي هي أبط. الجنة تحت أقدام الأمهات بلدي. صدحت. درتشو أي كفض اللي بدنت هاي هو يدو عباها هدينا هدي أي نقطة عرته ونو يدين بالها ما عرته يا ناقة يا حد شيء سامع هدي صدق لي سوكا صبر بدك هو يدو عرورته حاس كذا بسم الله الرحمن الرحيم ما قاعد يقول حبيبي أحمد محمد عثمان صدق هذا سك اللي أرته صدق سؤال لسكوي الدين كرما صدق شربه هو يدو حق لنا تعال كاستنا وهضبة مقراسة سيدة تعال كلاس مشتو كرسوني دنا وحلا براسة جيت كوكري ويدنا كل يوحي نقول هذا حق يا تعال فربضن وأنت مساك هذا القياس كرين صدح ده بس صدح حقوقه ده كله دون بيله إنه إسلام كان كلاسي إذا والبنا هالكيس تلقوه لأننا من ناتك وبدنا هو يدا مركب صدح هكذا قادم كلي مركي نقطه حاس يهو يهو أبد مهمة مركي حاس ماشي كتشرته عدبا مقع معاقا أو مقارنة سادة نلوشي كله وداقس يا لكن مركي نقطه تعايل إلا بندقو أفكال لغشيه تاوغو مدنوه هو يهو دابدا دونا دو حل كله وداقس مقارنة سا كالم بيدنو كله وداقس نلالي ما هي مركي نقطه تعايل وارني هذا واحد سوى هو يرى ما عليه سحاس كان قاتل ده دم ها حقيقة لا واحد هاي ده ما هذه أنا أقارك حاس كان قاتل ما مهمة ده هو يده أنا كرمن تلا سكو شيء غيره مهمة ده تعال كوا هو يده هذا نصدق هذا نصدق حقوقه ده تعال بين له توبة خليك يلا تعال يده نبدأ نقول به كله ده قصة يا ما عليه سور كده نشاف ده حنا نصدق أوكا ما هو هو يده ما إيه عن السؤال كله كوديو إن أقول لك قرصين من السماء ما نقول، تما إلى أبا ينوب النيل إنه كرسنا. مركم حاس ديني سا. مركم سؤال. برنامج مركم سمير سا. بالا سما وحلا سما يا مقراس. وانكو قصة دويني برنامج كيف تنقسم نستفيك بحادي كم قاعكو بلا باي. سؤال ينكو ديني إن هدي اللي قرده حاس يا عرورته يهوي ده مد دورك يا دور. بسم الله الرحمن الرحيم وانكو ده برنامج كا أتبعد مع سنتين مقاعي هو عبد الرحمن. لا بد سد حماس برب النكتي واحد شلال عمره البدء أرتوه يد مره بين سوكر سيده حقه يد وسكر ما يد لكن تبعنا واحد ربي جامد شرعة يد وسكر شقيه مكهو يد حقه ده وانكو قصة دويني يا برنامج كيف تنقسم نستفيك بحاجة أدوكم مع عاقو بلا بايا واحد نوشك تا حاس كعرورته هو يد هدي سد حتى لا سوكر سو برب النكتي كيف دورهم هاي بسم الله الرحمن الرحيم ملا هو محمد أحمد ملا هو محمد أحمد كله سؤال بدوي تيسكديسه ولا سؤال مركل الله يا جو يرقطك
هويدا يا حاسك يا أوبتك وصدح شيء وقالي لكن وحول اللي بقى وح يكون عين وح يكبل أمان صدح تقول يكبل أمان هويدا مركا أنا وو أرتا أنت نسلان تقول تبغى أيان كرات شلها هويان كرات شلها مركا تبغى هويا تش تل تلعب ملها عادي قبل يقول كلا دور محاسك ما هويدا مع رورتا طب كتشاش ونسك راحات أنا وو مركا سان نقطه تشنو كوتشتان راي هو يلا راي هذيك امك عاكو بلا باي سؤال ينكو ديننا حاسكا عرورتا هو يدا هدي لي سوكا صبر بردو كيف تقادر مك عاكو مك عاكو عبد الابراهيم هو يدا يا حاسكا يا عرورتا هدي لي سكر بردو نانت كود هو يلا هدي يشر كود هو يلا لو لقانا مشتو هو يلا ندور لها هدي يشر هو يلا تقادر هو يلا ولي قرسل ميسي صمع ماي وان قرسل لها لكن نانت كود هو يلا بانك بس مكا والله بدي بور قاتل لكن مدون قادو مدون ما كان قاتو هو يلا حنو لقاء الانشن مكا ولي قاسك تشوك دي سوسامة اتي نفتو قبع سو لقاسك تشوك لا هو يلا الله سؤالي ينكو يدين ان حاسك عرورته هو يلا دي سدح دالي سوكها بربر دقو كي قادل هاي مكا عاقنا خبلو بسم الله الرحمن الرحيم مكا عيقو مهد محمد قوهي إن أتأذى بدو سلامتين وريسينا الله يرتين بالشوين تن سومال لنا كل أغن سوى مجال ده نرجيسة وتصدق يا سهل وتأد مركز سيلو أجوتا إن ما كنا دعان لكن برس مركز سيلو فيريو وتهوي هذا نمبر وانا وحيل نمبر وان كنا قتنا دليل كتو والله يا إن لو شيء ما يو مركز هوي هذا نانو قدرنا له وايو حاس كا هدية دورتيد وحكو صبي حاس كينه تجورسيتيد وتهوي هذا كوسا بس هوي هذا عارف تكو دلنسا هوي هذا بتكلا تشنسا هوي ده مركز هذا كان هوي بالله تشن يا قدو قصد دحين مركز لو قصد دقو كيف بديس كقادن الله وحنس كقادن الله هوي ده ولو كان عرطيو حاس كوا عراني مركز ولي قا قرسن ميسي سما ماي هو قرسن ايه قر قر ايه حقو حيون موقتي وار هوي مركز اسك دا يا ده حاس كبت قادن سما ماي حاس كوا الله لله هوي ده قادن الله وحقك ان انت كقصد نقولنا dadweynaha reer geyse aanu la dhaxtagnay mikrofoonka isla markaasina aanu weydiinaynay su'aashan hadaba waxa isweydiin leh su'aashu sidee bay sax ku tahay sidee baan sax ku ahay kulli marka saddex la isku kaaso barbardhigo saddexda runtii midna mid kama dhaco waxa weeyaan hooyo de lagama maarmo karo oo runtii waxa loo oran karaa de noloshii bay qayb dhan ka qaadanaysa de xaq reerkii lagama maarmi karo de caruurtiina lagama maarmi karo de waa maxaad waxyeedana qudheeda loo baahan yahay een marka waxa isweydiin la taro su'aashu sidee sax ku tahay waxa la oran karaa ayadoo saddexduba saddex aanay kala dhicin ay tahay laakiin mar walba xagga hooyada xaq ay leedahay in la siiyo maxaad ay xagga hooyada ay u badan tahay idinkuna sidaad uga soo jawaabi jirteen barnaamijyadii horeba waad uga soo jawaabi doontaan rayigiinana waad ka soo dhiiban doontaan een hadii barnaamijka aan sii dhex galo waxa mar walba aanu xulana dad gaara ama dadka ugu xiisaha badan leh inkastoo hadhowta marku barnaamijku buxo ee aad daawataan ee meelaha baraha bulshada la soo geliyo aad committee aad u kala duwan aad ka soo dhiibataan laakiin aniga markan saa u yara eego bal kuwa indhahaygu qabtaan een hadii aan halkan in dadkaygu qoranaan eego inan baa ku jirta inantaas waxay tiri hooyaday baan qaadan lahaa laakiin bay tiri daninkina lagama maarmaayo marka ayadoo ayadoo hooyadiina doonaysa haddana xaqiiqda reerkiina rabta ayaa markaliya dooratay een haajigii sidoo kale nin baa ku jira ninkaasi maansana wuu tiriyey waanad nala daawan doontaan maansadu kulli bala waxay ku saabsantahay idinka ayaa nala eegi doona wuxuu yihi 2-3 sannadood baan jabhada haawiray dumarkuna hadda waxaabay noqdeen buu yihi shaqo caadiya 2-3 sannadood buu yihi intii ka badnaydan jirayba tii aan shukaansadaba midunbaa iga qaada buu yihi markaa weli kuma soo taaban buu yihi ee waxaan idhahday waxaan sugayaa buu yihi maalintay hor imanayso een runtii waxaa kaloo jira asaguna nin hooyadiiba ka maarmay oo yidhi xaaski baan u baahanahay oo xaaskan qaadan lahaa anigu waxaa jirta daawadayaal dad badan oo aan ahayn dadkii aan mikrofoonka la dhex tagnay isla markaasna aan weydiiyey anigu sagal ahaan bal ka waranaan ku yidhi oo qaaray shaqaalaha telefishinkan igala shaqeeya SMS TV ay yihiin ayaa waxay yidhaahdeen
qaar badan baa xiradan hooyadii maan dooran lahayn magacooda waxba sheegmay qaar badan waxa xiradan xaaskan dooran lahayn marka daawadayaasha ka qayb qaadanaya iyo kuwii barnaamijka ka qayb qaateen su'aasha soo waydiinay iyo shaqaalaha Samnews TV ayaga ku dhawdana su'aasha ka jawaabay baa in aad iyo aad baan runtii ugu mahadcelinaya dhamaan taageerayaashayda caalamka meel kasta ka joogtaan waan idin mahadcelinaynaa dhamaan anagoo isku duuban hadii aanu nahay bahda Samnews TV isla markaasna halkan idin taagan oo barnaamijkan haadir idin ku hamar walba san idin ku soo gudbino wax qurux badan oo indhihiinu ay ku raaxaystaan een barnaamijka waxa idin la socodsiinaysay anigoo sagal guura runtii waxa kala asaguna halkan garabkayga taagan oo barnaamijka mar walba ah baalaha uu ka duulo Yaxye Cabdirashiid Maxamed oo xagga farsamada iyo xagga kamaradaba inoo qaabilsan waxaan leeyahay dhamaanta iyo dhamaantiin isma dhaafno waa mar kale iyo aynu is arag dambe iyo barnaamijkeena Samnews TV ka baxay ee kaftanka oo soo gala habeenka Isniinta soo galisay isla markaasna xad u sii baxayso 10 barka xawaysnimo oo aanu ugu talagalnay inaydan seexan oo habeenka barnaamijka marba dhinacad ka eegtaan sida iyo is arag dambe oo xiiso leh. Qalbigii ku raaca laysan wayayowgaa.